كربلاء يعني ابو اليمه ذبيح. كربلاء يعني ابو اليمه، جاوبني، ذبيح. كربلاء يعني جريح بصف جريح. كربلاء يعني مرد قوم وتطيح. كربلاء يعني مرد تقوم وتطيح، ومن تطيح يحيل على الناس العذاب. وياي كربلاء يا كربلاء، هاي معناها كربلاء. كربلاء يا كربلاء، لوح بيدك. يا أبا عبد الله، كربلاء يا كربلاء يا كربلاء يعني طفل خايف هواي. عم طفل لو أطفال. كربلاء يعني طفل خايف هواي. شبيه هذا الطفل؟ لا يذب كترم وهي مشدوها راي. لا يذب كترمه، لا يذب سد امه وهي مشدوها راي. بعد كربلاء عبد الله ضامي يريد، كربلاء عبد الله ضامي يريد، ما تالي يتروى بدمى نحري المصاب. كربلاء كربلاء يا كربلاء يا كربلاء يا كربلاء يا كربلاء. صيح بصوت. كربلاء يا كربلاء. هاي تصعب على ابو علي وتصعب علينا. كربلاء يعني شبيه المصطفى، يعالج بروحه وبدور وجهه انطفى. كربلاء يعني شبيه يعالج بروحه وبدور وجهه. أعيدها لك يلا. كربلاء يعني شبيه المصطفى، يعالج بروحه وبدور وجهه، وبعد ابوه يصيح على الدنيا، وبعد ابوه يصيح على الدنيا العفا. بعد عينك يا علي يا ابني الاطياب. كربلاء كربلاء يا كربلاء يا لا كربلاء يا كربلاء يا كربلاء بعلى صوتك كربلاء. آخر بيت سمعه. كربلاء يا كربلاء يعني وفاء ما له حدود، يعني راية ويعني غيره ويعني جود. عيدها يلا. كربلاء يعني وفا وفا ما له حدود. لا والله كربلاء يعني وفا ما له، يعني راية ويعني غيره ويعني بعد على جاوب لابو فاضل، يعني راية ويعني غيره. كربلاء شفين مقطوعة وعمود، كربلاء شفين مقطوعة وعمود، خضب جبين بين داحي الباب، خضب جبين بن داحي. كربلاء كربلاء.